در وادی فرغانه سملک رمز نوروز است. ولی هر یک ملت این منطقه با خورش‌های خاص خود را دارد که بدون آنها دسترخوان نوروزی را تصور کرده نمی‌توانیم. مردم فارسی تاجیک دسترخوان نوروزی را همیشه با 7 سین و 7 شین آرایش می‌دادند. در روزهای نوروزی در هر یک خاندان، در هر یک محله خورش‌های ملی آماده می‌شود. حالا ما به یکی از محله‌های شهر خوجند سفر می‌کنیم تا ببینیم که آنها برای نوروز چه خورش‌ها آماده می‌کنند. حالا ما آمدیم به یکی از محله‌های مرکزی شهر خوجند با نام سریبلندی. حالا به درون چایخانه محله می‌درویم تا ببینیم که آمادگی‌ها به نوروز چگونه است. رفتیم. ما عرفه نوروز بسیارتر دسترخوان 7 سین و 7 شین می‌آراییم که یعنی 7 شین انده شوله هست. ما امروز خوراک ملی نوروزی شوله قاقنه میپزیم. علاوه بسیارتر خوجندی‌ها سبزی همین و سرخ استفاده میبرن برای آنکه شوله شیرین‌تر شود. شیرینی سبزی سرخ و بسیارتر. محصولات زیرین ضرورت است. روغنی هم پختگی هم دنبر، گوشت ملایم، گوشت قاقمای هم هست، پیاز، سبزی، برنج و اینچنین قاق می‌انزیم برای آنکه شوله قاقین باز هم شیرین تر میشد و نوروزی ما بسیار هم همین سالش که هم از سیری پوری شد و شیرین شود، حیاتمون شیرین شود. گوشت مهین می‌زربانیم برای آنکه گوشتش نقش پزد. برای همین پیاز ما بسیار سرخ هم نمی‌کنیم. اینو تیار کرده استاده خوراک هم ملی هم نوروزی که این شوله قاقدار میباشد. در خوجندی ما بسیارتر همین شوله قاقین را استفاده میبرند و در عرفه نوروز باز دسترخوان ما گذاشته میشود. برای این ما شوله تیار کردن به قاقی مسنجلی باید تیار کنیم یا قندق نمود شیرینشه. چون که اینمی زردآلوی مسنجلی و قندق این شیرش بسیار و فایده ناکش بسیار. من بیشتر گوشت اینقدر هم بسیار نبودگی هم به نوروز و بسیارتر همه و شوله قاقین هم میپختگی که هم باشه و هم غذا ناکشی بلند شود هم بهار به ارگانیسم آدم همونه طلب کرده میسته. زردآلو ترکیبش انده محصولات ها که دل آدم به فایده ناک. این به گوشت اینقدر هم ضرورت نبودگی دیگه. شوله و یا بود جوشوندن به علاوه پستر کده استاده میل جوشوندن نکن. اینه میل جوشونی وقت بیتیم گرونج آب کشته گفته نخ میشه. اینه اصلا علاوه کشته کردم که 8 دقیقه دم میتیم. از دوره‌های جمشید کیانی این نوروز ابراز یافته است. بنابر همین نوروز ما جهانی شده است که هزار سالها را در بر میگیرد. در دوره‌های همان قدیم گویا که همین 7 سین و 7 شین را ابراز میکردند.
ҳафшин аз он ифода меёфт ки дар ҳамин наврӯз ана ҳамин тармеваҳо ана ҳамин хӯришҳо тайёр карда мешуд. шавла ин як гӯем ки хӯрише аст ки таоме ҳаст ки аз давраи ҷамшеди кайёнӣ омадааст. ба шавла мо бояд ки он лавозимотҳои хӯришро ифода карда тавонем ки ба тани мо бояд ки як лаззате диҳаду як гӯем ки табобатиам диҳад. чунки наврӯз акнун баъд аз зимистон ифода мешавад. тани мо ҳоло ба баҳори аҷам ва инчунин ба тирамоҳу тобистона тайёр нест. бинобар ҳамин дар ҳамон давраҳо бояд ки мо дар дохили таомомо чунин гӯем ки бо забони русӣ иброз кунам витаминҳо шуданаш лозим аст. бинобар ҳамин дар шавлае ки мо мепазем дар дохили вай зардолӯе ки қоқ карда шудааст аз қадим онро дохил мекарданд. бисмиллаҳи раҳмони раҳим. ҳа кани гиртончи шавли мо тайёр шуд ми ана доям шурӯ нағз шавли қоқим ба бештар бисёртар мекарданд. ҳозир кам истифода мебаранд. бинобар ҳамин мо муҳаллава занҳо кади ҷавонҳо кади бисёртар суҳбат карда истода маракиз сумалакпазии наврӯзӣ ва албатта ҳамина ба ҷавоно ба духтарҳо ҳамроҳ мекунем ки ёд гиранд аз байн наравад. чунки ин наврӯзи мо наврӯзи тоҷикистон яъне форсизабонон ин умумиҷаҳонӣ шудааст ва тамоми ҷаҳон инро қайд мекунанд. мо анъанаҳои худамоӣ бояд ки албатта аз хотир набароварда мо бояд идома доданамо дар кор. ҷавонои мо бояд донанд ки ана ҳамин анъанаҳо буд ва аз байн наравад. мана шавлаи қоқини мо омода шуд. бисёр шавлаи бомазза. бовар дорем ки дар рӯзҳои наврӯзӣ дар ҳар як хонадон ғизоҳои баҳорӣ омода мекунанд. шумо дар наврӯз кадом ғизоҳоро омода мекунед? дар ин бора дар шарҳҳо нависед.